بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قلب مومنہ چینل تے خوش آمدید۔ اڄ دا ساݙا سیرت النبی دا بیان ہے اسلام دی دعوت۔ جئیں ویلے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کوں اعلانیہ تبلیغ دی اجازت ملی تاں آپ بنو ہاشم دے 40 وݙیریاں کوں کھانے دی دعوت ݙتی۔ دعوت دے بعد آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اسلام دی تبلیغ کرݨ لڳے تاں ابو لہب مخالفت کیتی۔ اوندی بکواس دی وجہ توں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کھل کے کوئی ڳالھ نہ کر سڳیے۔ ݙوجھے ݙینہہ آپ ول دعوت ݙتی تے فرمایا، میں تہاݙے واسطے آخرت دی بھلائی گھن کے آیاں۔ میکوں اللہ تعالیٰ حکم ݙتے جو تہاکوں اسلام دی دعوت ݙیواں۔ امید ہے جو تساں میݙے ٻانہہ ٻیلی تھیسو۔ حضور صلی اللہ علیہ وسلم دی اے ڳالھ سݨ کے سارے چپ تھی ڳئے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں دی عمر اوں ویلے 9، 10 سال ہئی، اٹھی کھڑے تھئے تے فرمایا، میں توڑے چھوٹا تے کمزور ہاں، پر میں حاضر ہاں۔ ایں ڳالھ تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨے چاچا ابو طالب کوں فرمایا، چاچا سئیں، تساں علی دی ڳالھ سݨ گھدی کرو تے من گھدی کرو۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایں ڳالھ تے سارے قریش کھل پئے تے ٹھٹھا مخول کر کے آکھیا، واہ ابو طالب، ہݨ اپݨے پتر دی ڳالھ منے۔ دعوت دا کوئی خاص اثر نہ تھیا تے لوک اپݨے گھریں ول ڳئے۔ ہک ݙینہہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم صفا پہاڑی تے چڑھ ڳئے تے لوکیں کوں سݙ ماریا۔ جئیں ویلے سارے لوک آ ڳئے تاں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا، کیا تساں میکوں سچا سمجھدے ہو یا کوڑا؟ سارے لوکیں رل کے آکھیا، تساں کݙہیں کوڑ نہیں الایا، اساں تہاکوں صادق تے امین آہدے ہیں۔ حضور فرمایا، میں پہاڑی دی چوٹی تے ہاں، تساں پہاڑی دے تلے ہو۔ جے میں تہاکوں آکھاں کجھ ڈاکو تے لٹیرے تہاݙے اتے حملہ کرݨ والے ہن، کیا تساں میݙی اے ڳالھ سچی من گھنسو؟ لوکیں آکھیا، بے شک، ساکوں تہاݙی زبان تے اعتبار ہے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا، اے ڳالھیں صرف تہاݙے سمجھاوݨ واسطے ہن۔ تساں یقین کرو جو موت تہاݙے سریں تے کھڑی ہے، تساں خدا دے سامݨے پیش تھیوݨے۔ میں حشر دے ݙینہہ کوں ایویں ݙیہدا کھڑاں جیویں میں ایں دنیا کوں تے تہاکوں ݙیہدا کھڑاں۔ تساں اللہ تعالیٰ دی ذات تے ایمان گھن آؤ تے ہک خدا دی عبادت کرو۔ ہر برائی توں بچݨ دی کوشش کرو۔ لوکیں تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی انہاں ڳالھیں دا کوئی اثر نہ تھیا تے او اپݨے گھریں ٹر پئے۔ ایندے بعد حضور صلی اللہ علیہ وآلہ وسلم ٹردیں پھردیں تبلیغ شروع کر ݙتی۔ لوکیں کوں راہ اچ مل کے اسلام دی دعوت ݙیون ہا۔ جے ٻاہر دے قافلے آون ہا تے انہاں کوں اسلام دی دعوت ݙیون ہا۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑھی تبلیغ کریندے ہن، اوندیاں موٹیاں موٹیاں ڳالھیں اے ہن: بدن کوں گندگی توں، کپڑیاں کوں میل توں تے زبان کوں واہیاتی توں بچاؤ۔ اپݨے وعدے تے قول دی پابندی کرو، امانت اچ خیانت نہ کرو تے لین دین اچ دیانتداری اختیار کرو۔ اللہ تعالیٰ دی ذات کوں ہر نقص تے عیب توں پاک سمجھو۔ دنیا، ہر شے، زمین، آسمان، پہاڑ، سمندر، سب اللہ تعالیٰ دے تابع ہن۔ کہیں دنیا کوں قبول کرݨ، کہیں دعا کوں قبول کرݨ، بیمار کوں صحت ݙیوݨ، کہیں دی مراد کوں پورا کرݨ، درختیں تے پھل لاوݨ تے فصلیں کوں پکاوݨ اللہ دے اختیار اچ ہے۔ اللہ تعالیٰ دی مرضی دے بغیر کوئی وی کجھ نہیں کر سڳدا۔ فرشتے، نبی، جن تے انسان وغیرہ سارے اوندی مخلوق ہن تے او انہاں دا خالق۔ قریش مکہ محمد بن عبداللہ دی دیانت، شرافت تے امانت دے تاں قائل ہن، پر او محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سخت دشمن ہن تے ہیں سانگے قریش دے وݙیریاں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی تبلیغ کوں اپݨی عزت تے وقار دا مسئلہ بݨا گھدا، کیوں جو اسلام دی وجہ توں انہاں کوں اپݨی وݙائی ختم تھیندی نظر آندی ہئی۔ انہاں کوں محسوس تھیا جو لوک ہولے ہولے مسلمان تھیندے ویندن، جے ایہو کجھ ایویں تھیندا ریہا، ساݙیاں سرداریاں ختم تھی ویسن۔ انہاں اپݨا وݙیپا بچاوݨ کیتے اسلام قبول کرݨ والیں کوں سزا ݙیوݨ تے ݙوجھے لوکیں کوں حضور نال میل ملاپ کولوں بچاوݨ دا فیصلہ کیتا۔ قریش مکہ مسلمانیں تے ظلم شروع کر ݙتا۔ اوندیاں کجھ مثالاں اے ہن۔ حضرت بلال حبشی مسلمان تھی ڳئے تے انہاں دے مالک امیہ بن خلف انہیں کوں ٻدھ کے تتی ریت تے سما ݙیندا ہا تے انہاں دی چھاتی تے پتھر رکھ ݙیندا ہا۔ پر اے عاشق رسول اپݨے ایمان تے پکا ریہا۔ آخر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں کوں امیہ بن خلف توں مل گھن کے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اچ پیش کر ݙتا۔ حضرت عمار رضی اللہ تعالیٰ عنہ تے انہاں دے بابے یاسر تے انہاں دی اماں سیݨ سمیہ مسلمان تھی ڳئے۔ ابو جہل انہاں تے ٻہوں ظلم کیتے تے حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہا کوں نازک جا تے نیزہ مار کے اپݨی کاوڑ ماری تے اے مسلمانیں وچوں شہید تھیوݨ والی پہلی شہید بی بی ہئی۔ حضرت حباب بن حارث دے وال چھک کے انہاں دی گردن مروڑی ڳئی تے تے انہاں کوں انگاریاں تے لٹایا ڳیا۔ حضرت مصعب بن عمیر کوں انہاں دی اماں گھروں کڈھ چھوڑیا۔ حضرت عثمان بن عفان کوں انہاں دا چاچا تݙی وچ ویڑھ کے دھواں ݙیندا ہا۔ انہاں دے علاوہ صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ کوں لوہے دے چولے پوا کے دھپ وچ ٻلہا ݙتا ویندا ہا یا پتھریں دی بھا تے لٹا ݙتا ویندا ہا۔ ایندے علاوہ اٹھ دے کچے چم وچ ویڑھ کے دھپ وچ سٹ ݙتا ویندا ہا۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی تبلیغ نال اللہ تعالیٰ دی امداد شامل ہئی تے لوک مسلمان تھیندے ویندے ہن۔ اسلام دی ترقی تھیندی پئی ہئی تے قریش مکہ کوں حسد دی بھا کھادی ویندی ہئی۔ آخر انہاں خود حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے خلاف میدان اچ آوݨ دا فیصلہ کیتا تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے راہ اچ کنڈے وچھاوݨ لڳ پئے۔ پر حضور صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں کوں صرف اتنا فرمایا جو تساں اپݨا کم کرو، میں اپݨا فرض ادا کریساں۔ ہک ݙینہہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نماز پڑھدے پئے ہن۔ ابو جہل عقبہ بن ابی کوں آکھیا جو فلانی جا تے اٹھ کٹھا پئے، اوندا اوجھ چا کے ایں جادوگر تے آن سٹ۔ عقبہ ایویں کیتا تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری دھی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا آ کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی کنڈ توں اوجھ صاف کیتا تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کوں گھر گھن آئی۔ حضرت عمرو بن عاص ہک اکھیں ݙٹھا واقعہ بیان کریندن جو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم ہک ݙینہہ کعبے وچ نماز پڑھدے پئے ہن تے عقبہ بن ابی ابو جہل دے آکھے تے اپݨی چادر حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی گردن مبارک وچ سٹ کے وٹ ݙیوݨ پئے ڳیا۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کوں ٻہوں تکلیف تھیوݨ لڳی۔ اتفاق نال حضرت ابوبکر صدیق آ ڳئے تے انہاں عقبہ کوں سمجھایا تے آکھیا، کیا تساں انہاں کوں صرف ہیں جرم اچ مارݨ چاہندے ہو جو اے اللہ کوں اپݨا پروردگار آہدن تے اے تہاݙے کیتے روشن نشانیاں گھن آئن؟ ابو جہل تے ݙوجھے لوک حضور کوں چھوڑ کے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کوں مارݨ کٹݨ لڳ ڳئے۔ جیڑھی اکھ سنڄاݨے او صدیق تھیوے، جیڑھی اکھ سنڄاݨے او صدیق تھیوے، نبوت دی ہیں رستے تصدیق تھیوے۔ ہا شیشے مثل سئیں دا نورانی مکھڑا، ہا شیشے مثل سئیں دا نورانی مکھڑا، ابو جہل ݙیکھے تاں زندیق تھیوے۔ قریش مکہ دے ظلم مسلمانیں تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی تبلیغ کوں بے اثر نہ کر سڳے تاں انہاں اسلام دی روک تھام واسطے کجھ کمیٹیاں بݨایاں۔ ہک کمیٹی دا وݙیرا ابو لہب ہا تے ایندے اچ مکے دے 25 سردار شامل ہن۔ ایں کمیٹی دا کم اے ہا جو ٻاہر توں آوݨ والیں کوں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نال نہ ملݨ ݙتا ونڄے تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کوں جادوگر نعوذ باللہ تے دیوانہ ظاہر کر کے انہاں کوں بدظن کیتا ونڄے۔ ݙوجھی کمیٹی اچ مکے دے 20 سردار ہن۔ انہاں دا کم اے ہا جو غریب لوکیں کوں لالچ ݙے کے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے خلاف کیتا ونڄے تے چھوٹے چھوٹے ٻالیں کوں سکھایا ونڄے جو اسلام تے حضور صلی اللہ علیہ وسلم دے خلاف بازاریں اچ ٹھٹھا مخول کریندے رہن تے مسلمان تھیوݨ والیں کوں اتنی تکلیف ݙتی ونڄے جو اسلام کوں بھل کے ول اپݨے مذہب تے آ ونڄن۔ پر کافریں دیاں اے کمیٹیاں اسلام دی ترقی دی راہ نہ روک سڳیاں۔ اڄ کیتے بس اتنا ہی۔ اگر تساں چینل تے نویں ہو تے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو تے اڳوں شیئر کرو۔ جزاک اللہ خیرا۔